جنابِ زینبی مدحت سرا سنگ سے شنا یود میں خودی بلبل کنی زمری نرسیا سنگ سے گلستانی جنابِ زینبی مدحت سرا سوں سے زیزی صدیق کبرا بنو صدیق صغرا ہلو جلے سلام تو کیسے ہیں آپ لوگ امید کرتا ہوں آپ سبھی لوگ ٹھیک ہوں گے تو اور ایک نئے ویڈیو میں آپ لوگوں کا میں سواگت کرتا ہوں دوستوں آج کا ویڈیو بہت اسپیشل ہونے والا ہے یہ ایک ویڈنگ ویڈیو ہونے والا ہے میں ایک ویڈنگ شوٹ کرنے پہنچا ہوں یہاں چھوشوت میں چھوشوت میں فیروز احمد کا شادی ہے سن آف مرزا حسین تو اس ویڈیو میں پورا کیپچر کروں گا جو یہاں کا ٹریڈیشنل ویڈنگ ہوتا ہے چھوشوت ایریا میں مسلم ویڈنگ اور اگر آپ کو ہگنس ولیج کا بھی میرے گاؤں کا اگر ٹریڈیشنل ویڈنگ دیکھنا ہے تو میں ڈسکرپشن میں لنک ڈال دوں گا وہ بھی دیکھ لیجیے گا تو ویڈیو کو لاسٹ تک دیکھنا سکپ نہ کیجیے گا آپ کو اس ویڈیو میں جو یہاں کا کلچر ہے ٹریڈیشنل ویڈنگ کیسے ہوتی ہے یہاں چھوشوت ولیج میں امید کرتا ہوں آپ لوگوں کو ویڈیو پسند آئے گا تو لاسٹ تک دیکھیے گا نیتن ہنگو فا تما زہرا فق پے ستود کھبیو ان پا نیتن گا ذاکر کنی زمری سے غم پو دیکھ سے شوئی پا دینے تت شورا دل چوکو سر نہ تسمی کھٹو شالی اکبر حسین
Strokpo Hasan ibn Ali khanga fida benergen chiot peghambari migiot pekha peghambari migiot pekha nirgo bila fon benchiot strokpo Hasan Gulistani janabe zainabi middehat sara song se shina yod med khuti bulbul kunizumri nursya song se gulistani janabe zainabi middehat sara song se zizi siti qay kubra bango siddi qay sura zizi siti qay kubra bango siddi qay sura tasimi mongi rutbola beshtiongi gopa song se dirgal mel to zapoche fya sanagh nam chi tul dan fi dirgal mel to
बोला हलतायो पे खुदाईना अतासों से जीजी जुक पे अपोचे उम्मती बुस्त्री पोचिक त्वाया जीजी जुक पे अपोचे उम्मती बुस्त्री पोचिक त्वाया हिदायत ब्या फरीदान सानिये खैर नारे तकबीर अल्लाहु अकबर नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसाला या रसूल अल्लाह नारे रिसाला या रसूल अल्लाह नारे हैदरी
نیتون هین گو فا تما زهرا ای فق پے ستود کبیو این پا نیتون گا ذاکر کنی زمری چھے گنگ فو دوک سے شو این پا دینے تدیر گل مفاتمی فق پہ صفت زیر با گوپا شورا الچو کو سر نا تسنی کھٹو این پا فضیلت پادر گل میں زیر سنارے یو چھد سلا کوسنا مسیح کارن نرے زہرا خدائی رن زویو این پا بطولی فیک بطل مانا بابا تازیم للا سیت پا فرشتوں گو پلا دوفو سا زہرا استغفو علی مینا رسول اللہ رخصت لین مالنگ سے شافیز گو انفا دیچے دو شاخ دنیا کا امت کنی لکلا بہشتی شافی دے نمزو لو چوب گیا دی نسو پا نبی سی من ازائی خش تنے دکھ سے نمت لا بابا لارتا کلیتا ہو سنون پو سنون پا سترق پو حسن ابن علی کھانا فدا بینرگین چیوت پیغمبری مگیوت پیخا پیغمبری میگی اوت پہ گھا میر گو بلا فن بین چیوت سترک پو حسن مہر نبوت چھے جین شخشی دی خط پو یاد یتین
نبی یا تھات پلا عف بین جیو سرق فو حسن یری خدمتی خسن لوگ سی چھو تھوں ما متھو پیس نین گڑی یا لیتنا سنگین زرے خزیر نشے اوشین جیوت سترق پو حسن حاتم نایاخ تو تافی گھا حاتم چھلے سینجوک سے یوت یری برکتی کھمیولی میوں دغسن سروزی زین چیوت سترق پو حسن زگوش سیکھ فونی زگزگو کھارے نیخ دولتون گزگو مفیز حاجات روا ایزگو نلا سائل نوازی فین چیوت سترق پو حسن نینا مائے اعمال پوے حسن گیرے زر تریز نارے ناسی حسا نین کول تنو چاکھو عمالی سینچیو سترق پو حسن مدیام بیتاب چیچا دنیا ناب بانی سکولا یا مایاری رینچن ببی شزدیو چلا سترق پو حسن حبل متینی انکھورے دنیا ای توفانی سکلی چیترو کونی چکس کی جورے ناسان یفران چو فین چیو سترق پو حسن دنیا لالوں چھوک گرے نیمیگ لازوک پانان دوسے نرگیس ناچو مک پو فیسے یاری نظر چالتے انچیو سترق پو حسن مولا اے من بزانگی قرض حسن بیو سنگلا نی نفسی مرا وہ ملا میا باب دین چیو سترق پو حسن یری لال نا چوخ لیخ میں کھسو سیکھا یور بانا یری لال نا چوک لکھ میں کھسا الما سیکھا یور بانا سنگ پو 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 سنگ سے درو عباس اسنی اللہ جل اللہ جل اللہ جل اللہ جل اللہ جل یا ولی دی امام المنتظر اللہ جل یا ولی دی اللہ جل اللہ جل اللہ جل اللہ جل یا ولی دی امام المنتظر اللہ جل یا ولی دی سبار گز کت کھورے تھون سے
سوار گسکت خورے تھون سے سرینو ابر بارانی سوار گسکت خورے تھون سے سوار گسکت خورے تھون سے سرینو ابر بارانی سوار گسکت خورے تھون سے سرینو ابر بارانی بشارت چی چین سکھ سو بشارت چی چین سکھ سو بگل ہارو افشانی سوار گسکت خورے تھون سے سوار گسکت خورے تھون سے سرینو ابر بارانی سوار گسکت خورے تھون سے کلوں شب نمی سمبل گوے گاو چستنگ دھر گل کلوں شد شب نمی سمبل گوے گاو چستنگ دھر گل بشاخ گل بو سید بلبل بشاخ گل بو سید بلبل کبو خور زیر ایمانی سوار گسکت خورے تھن سے سرینو ابر بارانی سوار گسکت خورے تھن سے نمیستا سد ہری بینچی سنا صبر نسانی نمیستا سد ہری بینچی سنا صبر نسانی سلا تھی فرش دے بائی سلا تھی فرش دے بائی چمن سو رشک ماوائی سوار گسکت خورے تھن سے